التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ دعا ہے جتنے بیمار ہن، میݙا اللہ امام سجاد دیاں بیماریاں دے صدقے شفائے کلی عطا فرما۔ میݙا اللہ جتنے بے اولاد ہن، علی اصغر دی ماں دی اجڑی جھولی دے صدقے میݙا اللہ ماتمی فرزند عطا فرما۔ میݙا اللہ توں رحیم ہیں، توں کریم ہیں۔ جتنے بے رزق ہن، 14 دی جتی دے صدقے ڈھیر سارا رزق عطا فرما۔ بانیان دی زندگی دراز فرما۔ ہک مومنہ، مومن بے اولاد ہے، میݙا اللہ علی اصغر دی پیاس دا واسطہ ای، ماتمی فرزند عطا فرما۔ میݙا اللہ جتنے وی سکدن، نال میں حقیر سمیت سانوں کربلا و شام دا زوار بݨا۔ میݙا اللہ اس علاقے نوں آباد و شاد فرما۔ میݙا اللہ ساݙی پہلی تے آخری دعا ہے، ساݙے 12ویں آقا دا جل ظہور فرما۔ ساکوں اس قابل بݨا جو اساں 12ویں دی زیارت توں مشرف یاب ہو سکیے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ آپ کوں تھوڑا نہ سمجھو، پھر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ نعرۂ تکبیر۔ اللہ دا نام ٻہوں بلند ہے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انجنہیں ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، اس اوکھے دور اس نعرے دی بڑی اہم ضرورت ہے۔ حسینیت، یزیدیت، اہل بیت دشمناں تے لعنت، پاک بی بی سیدہ دشمناں تے لعنت۔ صلوات تسی پڑھو، ماحول جنت بݨ جاوے سی۔ توجہ میݙے پاسے، میں چار سطراں پڑھداں، اس دے بعد قصیدہ پڑھداں۔ آنکھوں میں جاگتا ہے غم حسین کا۔ توجہ میݙے پاسے۔ اتھاں آندا او ہے جیڑھا 14 نوں پسند ہوندے سی۔ جیویں نماز نیت دی محتاج، ایویں ذکر اہل بیت بھی نیت دا محتاج ہے سی۔ آنکھوں میں جاگتا ہے غم حسین کا، سینے میں سانس لیتا ہے ماتم حسین کا۔ توجہ میݙے پاسے ہووے۔ سینے میں، حیدری، آنکھوں میں جاگتا ہے غم حسین کا، سینے میں سانس لیتا ہے ماتم حسین کا، مٹی میں مل گئے ہیں ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا۔ وسدے رہو، آباد ہو۔ توحید کی چاہت ہے تو پھر کربلا چل۔ توحید کی چاہت ہے تو پھر کربلا چل، ورنہ یہ کلی کھل کے ہے کھلی ہے نہ کھلے گی۔ توحید ہے مسجد میں، نہ مسجد کی صفوں میں، توحید تو شبیر کے سجدے میں ملے گی۔ وسدے رہو، آباد ہو سئیں، اللہ زندگیاں دراز فرماوے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، دعا دی خاطر حاضر ہوئے ہیں۔ مدینے دا شہر ہے، میں قصیدہ شروع پیا کریندا سئیں۔ نبیاں دا سلطان اپݨے نواسے نوں مونڈھے تے چائی ودے۔ ایہو منظر کائنات دے امیر ݙٹھے۔ جلدی دے نال قریب ہے، آہدے نبیاں دا سلطان تھک نہ پوسیں۔ جیڑھی نبیاں دے سلطان ڳل کیتی، سݨاواں چا سئیں۔ صلوات بآواز بلند پڑھو سئیں۔ مجمع کافی ہے، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ او شان انہاں دی جڳ نوں وکھا لیݨ دے، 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 شان توجہ ہے نا میرے پاس؟ دی جڳ نوں وکھا لیݨ دے، شان میں حسن تے حسین دا کٹھا قصیدہ پیا پڑھدا۔ شان انہاں دی جڳ نوں وکھا لیݨ دے، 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 شان انہاں دی جڳ نوں وکھا لیݨ دے۔ توجہ۔ انہاں دی جڳ نوں وکھا لیݨ دے، شان انہاں دی جڳ نوں وکھا لیݨ۔ شان انہاں دی جڳ نوں وکھا لیݨ دے، میکوں سیدہ دے ٻچڑے کھݙا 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 لیݨ دے، میکوں سیدہ دے ٻچڑے۔ دھکے دی ڳالھ کوئی داد نہیں، دل آکھی تاں ٻولیں۔ کھݙا لیݨ دے، میکوں سیدہ دے ٻچڑے کھݙا لیݨ۔ سارے بی بی دے قاتل پھڑے جاݨ گے، سارے بی بی، او سارے بی بی دے قاتل پھڑے جاݨ گے، ذرا مہدی نوں پردہ ہٹا لیݨ دے، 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 ذرا مہدی نوں۔ کربلا دا میدان ہے۔ عمر بن سعد تے لعنت ہووے، سارے اس تے لعنت کرو۔ اے کمینہ شبیر کولوں آئے، آہدے شبیر، تہاݙی تے ساݙی جنگ نہیں ہو سڳدی، تہاݙی تے ساݙی جنگ نہیں ہو سڳدی۔ اس ویلے اکبر دا بابا آہدے کیوں؟ آہدے تہاݙے کول 72 ہے، تہاݙے کول 72 ہے، میرے کول 9 لکھ ہے۔ اکبر دا بابا نوں جلال ہے، اوندے پاسے ݙیکھ کے آہدے ݙسا تیکوں 9 لکھ دے ماݨ جو آ، تینوں میں ݙساواں میں کون ہاں؟ ذرا مہدی نوں پردہ ہٹا لیݨ دے، ذرا مہدی نوں پردہ ہٹا لیݨ دے، ذرا مہدی نوں پردہ۔ تیرے 9 لکھ یہ سب زہر ہو جاݨ گے، تیرے 9 لکھ، تیرے 9 لکھ یہ سب زہر ہو جاݨ گے، میرے اصغر نوں بس مسکرا لیݨ دے، میرے اصغر نوں بس مسکرا لیݨ دے۔ حیدری۔ بس ذرا آباد ہو سن۔ زندگیاں ہون، زندگیاں ہون۔ دعا کرنا بابا جی۔ حیدری۔ آہدا پیا قرآن دے ستویں قرآن دے ستویں، ہے وہ قاری کوں ملی تانگھ سجدے دی جا اے، او ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ او قرآن دے ستویں، ہے وہ قاری کوں ملی تانگھ سجدے دی جا اے، او ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ مرحبا۔ جی، جی، میں نوکر ہاں۔ آہدا پیاں قرآن دے ستویں قاری کوں تے ملی تانگھ سجدے دی جا اے، او ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ مرحبا۔ ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ مرحبا۔ ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے وے، ہائے ضرور کر چھوڑا۔ او کوئی ہووے ہا، او ونڄ آکھے ہا، آوے ملݨ غریب رضا اے، او آ ویکھے امت دے قیدی دی کیویں ہوندی اے مقتل دی جا۔ آ ویکھے امت دے قیدی دی کیویں ہوندی اے مقتل دی جا۔ مرحبا۔ آ ویکھے امت دے قیدی دی کیویں ہوندی اے مقتل دی جا۔ عزادارو، ناں ہے موسیٰ کاظم۔ ان وی پتر 18، دھیاں، جنازہ چاوݨ آلے مزدور۔ مرحبا، مرحبا، اللہ ویکھ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، آہدا پیاں قرآن دے ستویں قاری کوں تے ملی تانگھ سجدے دی جا اے، او ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ مرحبا۔ ہتھ رکھ زندان دیاں سیخاں تے ویکھے ول ول وطن دا راہ۔ او کوئی ہووے ہا، او ونڄ آکھے ہا، آوے ملݨ غریب رضا اے، او آ ویکھے امت دے قیدی دی کیویں ہوندی اے مقتل دی جا۔ آ ویکھ امت دے، او آ ویکھ امت دے، ہے او قیدی دی کیویں ہوندی اے مقتل۔ عزادارو، موسیٰ کاظم دا پتر ہے جیندا ناں قاسم ہے۔ ماں دے کولوں آئے، ہکل مار کے آہدے، اماں، اے ݙسا، میݙا بابا کتھوں دا قیدی ہے؟ آہدے، میرا لال، تیݙا بابا بغداد دا قیدی ہے۔ آہدے، اماں، اے ݙسا، میݙے بابے کوں کوئی ملݨ ڳئے یا کوئی نہ؟ رو رو کے آہدے، میرا لال، تیݙے 12 رلے ہوئے ہن۔ آہدے، اماں مینوں اجازت ݙے، میں بابے نوں ملݨ وینداں۔ پتر دا سر چم کے آہدے، میݙے لال، منع نہ کریں جی، تیݙے بابے دی وصیت ہے۔ جݙاں قاسم پتر مینوں ملݨ آوے، اوندا سر چم گھنے، اوں ول جیندا وطن تے کوئی نہیں ولݨا، ولی تاں کھڑی 4.5 سالاں دی دھی ولسی۔ او ماتمی آہدے، اماں مینوں اجازت ݙے، میں بابے نوں ملݨ وینداں۔ آہدی، میݙا لال، تھوڑی جئی صبر کر، جیڑھے ویلے نماز تہجد دا ویلا ہوسی لڳا ونڄیں۔ آہدے، اماں مینوں جڳیسی کوݨ؟ آہدی، میݙا لال، تینوں میں جڳیساں۔ عزادارو، ساری رات میݙی سیݨ مصلے تے ٻہہ کے دعائیاں وی منگدی رہی ہے تے روندی وی رہی ہے۔ جیڑھے ویلے نماز تہجد دا ویلا ہے، پتر دا مونڈھا لا کے آہدے، میݙے لال، اٹھی جاڳ، بغداد نہیں ونڄݨا۔ مرحبا، مرحبا۔ آہدے، میݙے لال، بغداد نہیں ونڄݨا۔ عزادارو، قاسم تیار تھئے، سواری تیار کیتی، قاسم ٹرݨ لڳا ہے۔ عزادارو، میݙی سیݨ ہکل مار کے آہدے، قاسم ویندا تاں پیئیں، لیکن میݙیاں چند وصیتاں سݨی ونڄ۔ آہدے، اماں حکم کر۔ رو رو کے آہدے، میݙے لال، کوئی وطن دا پچھی آکھیں غریب الوطن، کوئی ذات دا پچھی آکھیں غریب النسب۔ آہدے، میݙے لال، جنگلاں دے سفر کریں، آبادیاں دے سفر نہ کریں۔ آہدے، میݙے لال، زمانہ ساݙا دشمن ہے، اساں کہیں دے دشمن کوئی۔ آہدے، میݙے لال، اساں کہیں دے دشمن کوئی نہ ہے۔ عزادارو، قاسم ٹرا ہے، اڄاں ݙیڈھی دا دروازہ نہیں گزریا۔ یا رضا، اوندے ونڈے دی بھیݨ دی جاڳ کھلی ہے۔ ساریاں بھیݨیں نوں جڳا کے آہدی ہے، جاڳو، قاسم ٹرا ویندے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جاڳو، قاسم ٹرا ویندے۔ ساریاں بھیݨیں ہالا پاتے۔ عزادارو، ساریاں بھیݨیں ہالا پاتے، رنیاں تے رو رو کے آہدن، قاسم، اللہ دے ناں تے بابے نوں ملݨ ویندا پئے تاں ساݙے بابے نوں کوئی پیغام چھݙیویں۔ آہدے، کیڑھا پیغام؟ اس ویلے رنیاں رو رو کے آہدن، او ساݙے پیو کوں ڈھیر سلام ݙیویں، اتے ویر خدا دے ناں تے، او پہلے ہتھ وی چمے، ہتھ کڑیاں والے، پچھے ہتھ ضربا۔ آؤ دل۔